طرف ADIT کامرس، که ADIT کامرس مسلسل اگر کلاسیس، 18 ماهینه کلاسیس بیگرن، از یک نفر 10,000 روپیه فیس میگیرن و د منه ازی 6 ماهینه کلاسیس استه، یعنی یک ماه شی 10,000 و 6 ماه شی 60,000 روپیه موشه. ADIT کامرس بلده شمو یک سهولت راورده که هر چی که سیلرز د منه ADIT کامرس خود خو را رجیستر کنه، تا 6 ماه بلده ازونا فری استه. مثال ازی است که امازون اگر د منه شمو کار کنین، پروڈکٹ ماهانه شمو را، مثال کرایه دکان که اگر بیگرین، 30 دلار شمو میده و امازون 30 پرسنت هم میگیره. هر چی سامان شمو د منه ازو سیل کنین، 30 پرسنت از خود خو را میگیره امازون. ایبی د منه ازی کمتر استه. ایبی هم یک پلیتفارم ای کامرس استه که د منه ازو 17 پرسنت میگیره. رعایت بلده شمو یک موقع راورده که تا 6 ماه هر چی که پروڈکٹ شمو د منه ازی سودا کنین، نه شمو کمیشن میگیره و 30 پرسنت که هیچ چیز، د بلده ازی فری استه تا 6 ماه بلده شمو و هر کسی که چیزا واز مونی فوتسال که بچا امونجی ٹریننگ مونه انشاءالله. خو اونا که مطلب ٹریننگ کنه، فیس وغیره هم پی مونه یا؟ فی‌الحال خو ٹریننگ شی د فری استه. بس پیش رفته انشاءالله که جای جور شد، شاید به یک منتھلی 1000 روپیه یا 1500 انشاءالله پی کنه. بسم الله الرحمن. باین، باین بچه، باین. بسم الله. ماشاءالله، ماشاءالله. ماشاءالله، ماشاءالله. خدا قدم شی نیر کنه انشاءالله. آزره که استه د هر جای، د هر پلیتفارم که انٹر موشد، اونا پوزیشن می‌گرفته. مگر امی ریسنٹلی چند کمیشن ایگزامز که شده، منه ازی تقریباً 5,000، 10,000 کینڈیڈیٹس اپیر موشن، مگر از مختلف اقوام دیگه استه، جو که بلوچ و پشتون استه. آزره نمایندگی شی تقریباً دو نفر، سه نفر و زیادتر که استه منه ازی میل ایج نی استه. ای د نظر از ما یک نیگیٹو پوائنٹ استه. باید نوجوانای از مو که طرف تعلیم هم باید. از جای معلومات درو سکیل جای معلومات را می‌گیره. تو خدا کنه هر چقدر معلومات داشته شی، سکیل نداشتی، لاف چپا خوابی دیگه، نه؟ علیرضا ابراهیمی د میگا کمپیوٹر سه ایجاد کرده، سه دانه ایجاد. علیرضا ابراهیمی. غیر از او یک از کلو یک ما یان نامای شی زیاد دارم. ضد کد بابه شی از خانه بر کد. شکردخت جعفری را بابه شی از خانه بر کد، 2 سال، 4 سال هر جای گزاره کد، گزاره کد، بابه شی پشیمان شد، واپس آو. 20 ساله، 21 ساله شد، باز یو کس خواستگار آمد، باز شکردخت ما سینه. فزکس خواند، PhD کد، باز افغانستان رفت. افغانستان مثل همیشه قدر شلغم هم خیال نه است. افغانستان بس هم بیکار مند. بس کده یک بابه خو بور شد، لندن رفت. د لندن 5 سال پرسنالٹی آف انوینشن بریتانیا. کوشش کنم که ای کامرس وقتی که میشه نامی بود، SS ڈیولپمنٹ یاد زمانه، ما زمانه تو کچھ منسٹر بودم. ای پروجیکٹ میجر نادر که اوتو ای کامرس، او مو خنده موکدیم، چی اوتا چی مفهمه. لیکن او حال 20 سال بعد ای کامرس امی بلکه چاینا پیدا او زمان نباشن، اینا حالی او را د شکل، ما د یاد ما د شکل SS میجر نادر، اینا د کاغذای خو آورده، سوچای خو آورده و نوجوان خو تعلیم بده. ای او ای کامرس بوده. ای کامرس که است نه، شما را به تمام دنیا لینک کراو مونه. مو خود از مو که است از ای خاطر های لیول ایجوکیشن حاصل نتنیستیم، ذمہ داری خانه بود. ما خود از ما که است ایزا خوار خو را تیار کرواو کدم. ماشاءالله 2 سال که است د اسلام آباد کلان اکیڈمی است، ناوا اکیڈمی، د اونجی که است CSS تیاری کد. سیم سال خو که است د خانه کد، تازه ایگزام CSS داد د امی سال. اینالی د اگست رزلٹ شی است. ماشاءالله. مین خطا روڈ. السلام علیکم. دوستای گل، ما آمادم د رعایت که شمو ره اینال انٹروڈیوس مونم کد میثم علی بھائی. السلام علیکم میثم. السلام علیکم، خوبین؟ جان شمو جور حیدر بھائی؟ نام از ما میثم علی استه. ما منیجر رعایت استم. CEO مو که استه نام شی میر هادی خاکسار استه که اونا خود شی د برو استه اور ای کمپنی د نام رعایت واز کده که منی ازی چار برانچ استه. منی برانچای شی فوتبال استه، باکسینگ استه، IT استه اور ای-کامرس استه. باکسینگ منیجر شی که استه علی تایسن استه، فوتبال منیجر شی که استه قربان استه اور IT اور ای-کامرس منی خود آفیس استه. منی IT مو مختلف کورسز وغیره پڑھاو مونی، مثال کے طور پر ویب ڈیولپمنٹ، ایپ ڈیولپمنٹ، ٹائپنگ، MS آفیس، بلده دخترا و بچا استه. اور منی ای-کامرس مو مختلف پروڈکٹ وغیره سیل مونی اور مردم هم میتنه که پروڈکٹ خو د آنلاین سیل کنه. بیسیکلی یک ریزه دکان باشه، یک ریزه پروڈکٹ داشته باشه، مثال کے طور پر پرفیوم، کالای ریزه گو، اگو چیز سیل میتنه. اکاونٹ جور کده، بلده 6 من فری مو جای میدی که بایه سامان خو سودا کنه. بس منی فوتبال چی، مطلب چطور استه که د رعایت فوتبال هم استه نه؟ ای چی کم ایکسپلین کنین بری ویورز. منی فوتبال بیسیکلی بچای ریزه تا 18 سال، 20 سال، از ریزه تا 8 ساله تا 20 ساله دیگه، امونا میتنه که ٹریننگ بیگره اور از طرف رعایت بازی کنه پیش انشاءالله. اور مو یک چند دیر بعد یک دنه چیزا واز مونی فوتسال که بچا امونجی ٹریننگ مونه انشاءالله. خو اونا که مطلب ٹریننگ کنه، فیس وغیره هم پی مونه یا؟ فی الحال خو ٹریننگ شی د فری استه. بس پیش رفته انشاءالله که جای جور شد، شاید به یک منتھلی 1000 روپیه یا 1500 انشاءالله پی کنه. خو بس ٹریننگ ازینا دزی روزا د کجا موشه؟ دزی روزا د قیوم پاپا استادیوم خود قربان، کیپٹن قربان ٹریننگ شی اینال میده. از چند تا چند استه ٹایم؟ پیشین 4 بجه تا 5 بجه، 6 بجه میده. خو بس منی باکسینگ چی؟ منی باکسینگ چی فی الحال د چیزا استه، د بروری استه که علی تایسن منیجر شی استه. د اونجی هم از صبح 8 بجه تا 10 بجه صبح استه اور از چاشت 1 بجه تا 3 بجه دخترو استه اور از 6 بجه تا 9 بجه شاو باز ٹایمی بچا استه. خو، خو. مطلب شمو چی پیغام میدین قوم را؟ مو بلی قوما یک پیغام دری که اونا بایه خود خو د رعایت ای-کامرس کاروبار خو، اگو دکان خو، اگو پروڈکٹ خو د فری د آنلاین شته شته سودا کنه. مو بلده مردم یک آفر آورده که 6 منت وری منی ای-کامرس بایه سامان خو سودا کنه، هر رنگ پروڈکٹ درین آماده منی خود riayat.com اکاونٹ جور کده سامان خو سیل میتنین اور پروڈکٹ خو پروموٹ میتنین. بسم الله الرحمن. باین، باین بچه، باین. بسم الله. ماشاءالله، ماشاءالله. ماشاءالله، ماشاءالله. خدا قدم شما کنه انشاءالله. بسم الله الرحمن الرحیم. خدا قدم شی نیک کنه انشاءالله. دیگر بچه، بیا، عصمت بیا. عصمت بیا، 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 ما تاریخ تیر کردیم. چلو، چلو، خدا. دوستای گل، خودتون شمو شنیدین که رعایت چی استه. باز اینالی ریبن وغیره هم کٹ شد، اینالی شاید تقریر وغیره شونه. این است کلاس فیلو فرهاد. باز اینالی از باز سیل چی پروگرام موشه. الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. باقاعده امروزه پروگرام را آغاز شی کد تلاوت قرآن پاک مونی. ملتمس استم بلده تلاوت قرآن پاک از قاری سید سجاد افضلی. محمد صلوات. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة، إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله العلي العظيم. صلوات. اللهم صل على محمد. اینا بودن قاری سید سجاد افضلی که بهترین تلاوت خو قلب از مولا منور کردن. بیسیکلی بلده شمو رعایت کامرس را انتروڈیوس کنم که رعایت کامرس مثل امازون وری یک پلیتفارم استه که بایرز را، مخصوصاً بایرز را سیلرز را کنکت کنه. بلده هزاره قوم بسیار فخر استه که اولین دفعه هزاره مردم، هزاره قوم د منه کل جهان یک پلیتفارم از خود جور کده ایسته به نام رعایت که انشاءالله کل جهان مردمای شی د منه ازی بایرزا و سیلرزا یک جای موشن. بلده هزاره مردم ای کلان گپ استه و اول پوائنت آف ویو از ما امی استه که هزاره مردم باید که شرکت شی د منه ازی باشه تا که هزاره مردم اولین سیلرز یا بایرز د منه رعایت کامرس باشه. رعایت کامرس نه صرف بلده بزنس هی منده، بلکه رعایت IT سلوشن د بلده ایجوکیشن هم جور کده. رعایت IT سلوشن د منه شی ویب ڈیولپمنٹ، ایپ ڈیولپمنٹ، شاپیفای، MS آفیس و ٹائپنگ هم یاد میدیه. نه صرف بلده خاندو و بلده بزنس، بلکه صحتمند معاشره جور شونه. هزاره مردم بلده ازینا مثل رعایت فوتبال کلب جور کدن که منیجر و کوچ ازینا کیپٹن قربان استه. و همچنین کد ازینا رعایت باکسنگ پروموشن را سال 2024 بنیاد شی گرفته که د منه کل پاکستان اول کلب استه، اول رعایت باکسنگ پروموشن استه که د منه کل پاکستان د یک تورنمنت سه بیلٹ بلده هزاره قوم آورده. ماشاءالله. خوب، یالی ما دعوت میدم ڈائریکٹر پائنرز اکیڈمی سر آصف شایان را که پوائنٹ آف ویو خو کد از مو شیر کنه. اعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم. اول ما مبارکباد پیش مونم رعایت ای کامرس را، هر کس که جور کده، چاہے بانی شی، نام شی چیز است؟ میثم علی. ای یک بهترین آئیڈیا است که اینا کاپی از امازون کده. امازون که است طرز بزنس است که انٹرنیشنلی تمام نفرا خبر است. دسی طرز بزنس که اینا امسد اڈاپٹ کده و منه ازی باکسنگ را، فوتبال را و امیتر مختلف شعبه های زندگی را که ایڈ کده، بسیار یک بهترین عمل است. د نظر از ما نوجوانای از مو باید پیش بایه، د مختلف پازیٹیو ایکٹیویٹیز که است باید کنٹریبیوشن داشته باشه منه جامعه. مگر بدبختی ای است که ما خود یک لینگویج اکیڈمی را چلانداری هستم، اسکول هم تا میٹرک که است، تا های اسکول که است رن کدنی است. بدبختی ای است که منه معاشره از مو رجحانات تعلیم که است بسیار کم شده است. لینگویج سینٹرز این حبیب صاحب روی روی شما است. ما خود مه که استه لنگویج اکیڈمی چلانده استم. منی انگلش لنگویج اکیڈمیز که استه بسیار زیاد، مطلب، تعداد کم شده استه، جو که یک نیگیٹو پوائنٹ استه. امی تمام هر چقس که دمسه گوش کده استه ترو سوشل میڈیا پلیٹ فارم، ما تمام را یک پیغام میدم که نه صرف منی بزنس، نه صرف منی IT، نه صرف منی فوتبال یا اسپورٹس ایکٹیویٹیز ایکٹیو باشین، بلکه منی تعلیم هم باشین. دا زمان یک منی دیگه قوم که استه مشهور بود، آزره که استه دا هر جای، دا هر پلیٹ فارم که انٹر موشد، اونا پوزیشن می‌گرفتن. مگر امی ریسنٹلی چند کمیشن ایگزامز که شده، منی ازی تقریباً 5000، 10,000 کینڈیڈیٹس اپیر موشن، مگر از مختلف اقوام دیگه استه، جو که بلوچ و پشتون استه. آزره نمایندگی شی تقریباً دو نفر، سه نفر و زیادتر که استه منی ازی میل ایج دی استه. ای د نظر از ما یک نیگیٹو پوائنٹ استه. باید نوجوانا از مو که استه طرف تعلیم هم بایه و منی ازی 3D که اینا چوز کدن، رعایت یعنی ڈسکاؤنٹ، منی ازی رعایت باکسنگ پروموشن استه، اینا باکسنگ را پروموٹ مونه. علاوه باکسنگ که استه فوتبال کلب که استه اینا واز کده و از طرف از ما اگر او کنٹریبیوشن د کار شون استه، ما خود هم منی سیکرٹری آفس که استه برا صاحب کار مونم، او ایکٹیویٹیز، او کار، او چیز که استه بس او ما ریڈی استم برای شون. علاوه ازی ای کامرس، رعایت ای کامرس یک بسیار بهترین پلیٹ فارم استه. تمام حاضرین که دمسه گوش کده استه، قد ازینا باین تعاون کنین، خاص کر بایرز و سیلرز، او کسایی که می‌خواین کوئی چیز پرچیز کنن، او کسایی که می‌خواین سیل کنن، قد ازینا شمو رابطه کنین و اینا را که استه کامیاب کنین. یک جهان تشکر از منیجر ازینا میثم و از تمام حاضرین. تشکر. اراکین رعایت ای کامرس، تمام معزز مهمانان گرامی، مخصوصاً امروز نا چیف گیسٹ از مو ڈاکٹر روح صاحبه و امیتر همراه ازینا جناب رضا وکیل صاحب، همونتر جناب طالب هزاره صاحب است و دیگر مهمانان گرامی امروز تشریف است. از ته دل اینا ره خوش آمدید موگم و بسیار ممنون مشکور هستم که از خود قیمتی وقتای خو وقت بور کده د امروزه تقریب از مو تشریف آوردن. خب، یعنی ما ملتمس هستم از جناب رضا وکیل صاحب که بایه فتح خو از باره رعایت ای کامرس شیر کنه قد از مو. امی د خیال از من ایتر قدر هم ضروری نیه که مو د هر مجلس شرکت کنیم، اونجی باید ضرور گپ دهیم، نه؟ چرا که هر چیز آدم یاد نداره دیگه. ولی ای کامرس بس کتیش نه، ای کامرس که است زمانه از ای کامرس هم ده. و یک چیز رو باید شمو نوٹ کنید. یک چند دیر پیش مردم زور می‌زد که هرچی معلومات، هر آدم هرچی زیاد معلومات داشت، همو آدم همو قس پیش موره. اینا درو د دنیا کټه چینج مایه. از جای معلومات درو سکیل جای معلومات رو می‌گیره. تو خدا کنه هر چقس معلومات داشته شی، سکیل نداشتی، لاف چپه خاوی دیگه، نه؟ اینالی مشکل از مو خبر چیه که سوسائٹی از مو تقسیم شده، بسیار کلو فرق هم نمنه شی منی پیسه دار و غریب. بس او کارا ره که پیسه دارا مونه، او سیاه دریا ره که پیسه دارا مونه، او بچای غریب را و غیر از او، او تعصب که د حکومتی لیول قد از مو موشه د منی سوسائٹی، او بے توجهیا ره که امی نام نهاد لیڈرای از مو طرف مردم بے توجهی کد. اینا تمام اولادا رو ناامید کدن. آواز کوشش کد کم تر والیم شدم. اینا که استه اولادا رو منی شی یک ناامیدی ایجاد کدن. و د مقابله تعلیم مثلاً ما از فیملی خود خو دختری هستم، بسیار کلو نمبر کد FSC، دو دفعه دمو MDCAT رفت امتحان داد، هیچ کار نشد. دیگه اولادا، امی اولادا، حالانکه یک دفعه اسکالرشپ 20,000 گرفته بود، امریکا رفته بود که او خالی راهنمایی کرد که او د میڈیکل چیز چیز خوانده می‌خورد. کراچی والا اینا شد تیار، ای د پوتکی سکالرشپ بری کوئٹه والا شمو خبر شده. ریزه دختر است گزاره. بس مجبور شد د فنلنډ اپلای کد. او گم شد، گم شد، گم شد، عروسی شد، خانه شد، نیلغه پیدا شد، نیلغه شی هم 1 ساله شد. از او بعد سکالرشپ ازو شده. از او بعد حیران منده که ما نیلغه چیکار کنم، ما شوی خو چیکار کنم؟ ما تو چی خبر بود که ما نیلغه هم دارم، شوی هم دارم. اونا هم ضرور تر قرار مونه. او گفت نیلغه هم ویزا میدیم، شوی تو هم ویزا میدیم. اینالی اینی چیزا ره توخ کنه برادر، نه؟ اگر د اینی چانس نیه د پاکستان، د برو غدر چانس ده. مو اموتر گینه خلی د هر چیز خو پیشی، مو قدرتی ټیلنټ خو پیدا شده. تو شکردخت جعفری را زندگی شی تیر کی. 1 ساله بود پیشنه دور طالبان، ایکه بابی شی دوتا کد ایران بود. 14، 15 ساله شد د ایران، بابی شی بخواست عروسی شی کنه، ای گفت چرا؟ گفت تو از پیدایش پیش ما قد تاته تو وعده کده بودم، اگر دختر شد از تو اتولا عروسی کنم. ضد کد، بابی شی از خانه بر کد. شکردخت جعفری را بابی شی از خانه بر کد، 2 سال، 4 سال هر جای گزاره کد، گزاره کد، بابی شی پشیمان شد، واپس آمد. 20 ساله، 21 ساله شد، باز یو کس خواستگار آمد، باز شکردخت گفت ما عروسی نمونم. عزیز خان PhD کد، باز افغانستان رفت. افغانستان مثل همیشه قدر شلغم خیال نه ناست. افغانستان بس هم بیکار مند. بس کده یک بابی خو بور شد، لندن رفت. د لندن پارسال پرسنالیټی آف انوینشن بریتانیا سرټیفیکیټ گرفته شکردخت. یک دفعه یگو میژرمنټ انسټرومنټ بری کینسر تیار کده، دیگه دفعه دوایی تیار کده. نام شی بله ازو دیوال که تمام ساینسدانا نامای شی نوشته، نام شکردخت هم بله ازو نوشته. علیرضا ابراهیمی د میگا کمپیوټر سه ایجاد کده، سه دانه ایجاد علیرضا ابراهیمی. غیر ازو یک از کروی که ما نامای شی زیاد دارم. اینا تازه مو قابل ازی شده که مو د دنیا فخر کده سر خو بال بگیری که مو بری انټرنیشنل سوسایټی خدمت کنی درم. مو کنزیومر نی، مو خالی ایجادات شمو ره استعمال نمونی، مو احسانمند شمو نی، مو بله شمو احسان کده. مو یک دختر دره که دوایی بری کینسر تیار، مو یک بچه دره که سه دانه ایجادات خالی بری میگا کمپیوټر کده. از او بعد دیگه بچه هم ایجادات کده، دیگه دختر باز کده یا گروپ کده، نه؟ ای از چی موشه؟ ای از ای موشه که شمو طرف تعلیم توجه بدید. طرف تعلیم که توجه ندیدین، امروز د منه کویټه شار سیل کن، مو دا دفتر که مو کار مو بند مو. از خاطر ازی کار مو بند مونه که مو اونجا آدم نشته. گاه مو هر دفتر آدم داشتی، که مو رفتی 20 نفر، هر چه غریب بودی 20 نفر افسر نول کده، بعد حالا یک چیز کار داره. یعنی که مو از دروازه تور کس پیش نمیاد. وجه شی اینیه که مو تعلیم یله کدی، مو باید طرف تعلیم توجه بدی، مو دوباره پوستا را آکوپای کنی د بین مختلف دفترات، مختلف ادارات، تاکه ان تخم د انتظامیه ما یک پارسال یک دو دختر که پاس کده، گفته ازینا که خالی اولادان دخترو طرف تعلیم توجه بده. ٹھیک ہے، دختر که استه چونکه رهنمایه، دختر مربیه، یعنی تربیت د معاشره، دختر هدایتگر، ضروریه که دختر تعلیم یافته باشه. لیکن ای مردیکو چیز خدا شرمنده که مردیکو یک مقدار پیش خاتونو تیار نکنه. ای بسیار خطرناک ده، ای تر معمولی گپ نیه. مو باید مردیکو کوشش کنی که مو طرف تعلیم توجه بدی. مو امیتر چند دخترو یارم، ما غلط و دراز دارم، ما شما نمیدونم. ما خود یک دختر، دو دختر ما جاب کنم. ما خبر دخترو جاب کنم چه قسم مشکل ہے. اون تازه مامور ناصر روی مروی شما نه؟ دیگه از ای خاطر بله بچی جاب بسیار قدر واجبه که قد دخترو مقابله کن، قد دخترو یا زنگو مقابله کن، کوشش کن. خبری بس دخترو پیش موشی نموشی، بارم کوشش کن. سلامت باشین تمام شد و رعایت را ما مبارکباد میدم. بلده آزره ای بسیار قابل افتخار، هموتر که شکردخت افتخار جور کده، هموتر که رضا ابراهیمی افتخار جور کده، اونموتر امی رعایت هم باید آزره را بلند کنه. سلامت باشین تمام شد. جناب رضا وکیل صاحب، و د علم شمو مزید اضافه کنم که رعایت ای کامرس قدم زن است برای کامیابی، نه از پاکستان است بلکه جناب میر هادی خاکسار که فاؤنڈر اینڈ CEO رعایت ای-کامرس است، اونا رعایت ای-کامرس را از پاکستان و سوئٹزرلند درو کمباین کده است. انشاءالله ای رجسٹر شده است د نام، انشاءالله ای د نام رعایت پرائیویٹ لمیٹڈ کمپنی رجسٹر موشه د منی پاکستان و د منی سوئٹزرلند. انشاءالله ای اول کامیابی است که قوم هزاره، غیر قوم هزاره اول سرنوشت چیر کدن فعلاً د منی هزاره مردم. خوب، بلا تاخیر ما کوئی مونم آخری چیف گیسٹ از مو محترمه ڈاکٹر رقیه صاحبه. السلام علیکم. اور از تمام پیش، اللهم صل علی محمد و آل محمد. گفتنی بودم که میسم نوجوان بچه ٹیم شی ایقس فیوچر بچکیچای مو دختروی بر قوم خو یک آئیڈیا پیش کده اور یک قابل ستایش، قابل تعریف. ظاهراً عمر از ما شو، رضا لالا شو، مو د عمر او ایج استی چیزا مو موفامی. بیشک ما ڈاکٹر هستم، سیاستدان هستم، لیکن لیٹسٹ ٹیکنالوجی که است د نزدیک از ما زیرو پلس زیرو هستم. ما یاد می‌گیرم، سلولی گریجولی خود خو را کوشش کنم که ای-کامرس وقتی که میجر نامی بود، SS ڈیولپمنٹ یاد از ما یا، ما زمانه تو کچھ منسٹر بودم. ای پروجیکٹ میجر نادر که اوته ای-کامرس، او مو خنده موکدیم، چی اوته، چی موفامه. لیکن او حال 20 سال بعد ای-کامرس امی بچکیچا اینا پیدا او زمانه باشن، اینا حالی او را د شکل، ما د یاد ما د شکل SS میجر نادر، اینا د کاغذای خو ده، سوچای خو ده، و نوجوان خو تعلیم خو ده. ای او ای-کامرس ده. اور ای-کامرس که است نه، شمو را د تمام دنیا لنک کراو مونه. یک زمان مو گفته که گلوبل ویلیج است، گلوبل ویلیج هم ختم است. کال هزاری را میشه ما کال مونه. هزاری میشه مجالس ما ریزا بود رفتم، مو گفته که دنیا قد یک نقطه پہ قائم ہے. ما فهمیدم که مطلب یک نقطه چیز است. یہ کال علی علیہ السلام نهج البلاغہ، بے کا نقطہ میں ہوں، .com. ارے .com که است نه، خالی شمو سیل کنین که .com کال علی را پریکٹیکلی چه بس پروف کده که این چی است. یہ کال علی علیہ السلام مثلا که گفته که گوش شمو یک آلہ است که شمو گوش کنین. یہ سائنس آج چند سال شده که اینا را پروف کده سائنٹیفک طریقه. ای بچکیچا نوجوانا که است نه، اینا او بچکیچا است که نمونه آصف شیان را مثال مشکور شی هستم، از این مثال یاد می‌گیرم. اور نوجوان بچه است، علم شی، نالج شی، گذشته چند ساله ما را اپریشیٹ کنم که همیشه تعلیمی صلاحیت خو بر قوم هزارگو اور علاوه بر دیگه همیشه پیش میشن. شکریہ سر ادا همیشه من. د ای دوران مثال ایجوکیشن اکیڈمی است. حالی یک خبر گفته که آصف شایان گفته که مو سر تعلیم رجحان کم است. واقعی بچکیچای مو CSS معلوم نموشن، دخترو معلوم موشن. ای معلوم کم چرا نموشن؟ یہ کم از کم د ای پلیٹ فارم اگر اصلاً مو بچکیچا را فوتبال شمو پروموٹ کده می‌تونیم، اگر ای بچکیچا را کاؤنسلنگ سیشن کنین که بچکیچا که آر اینا کی بور میشن، برای ازینا یک راه پیدا کنین. زندگی از مو تا که گورنمنٹ CSS مو رفته، مو زندگی ٹیچر، ڈاکٹر کار از مو نمایه. دمی کار مایه که مو چیز کنیم. سیکنڈ، رضا لالا مثال خوب دماغ مو گفته که واز کده، ما د گپای ازی 100% تصدیق مونم، همیشه ما فالوور شی هستم. د علمی قابلیت شی همیشه ما ناز مونم، پورا فیملی شی ده، نه پیرم، پورا فیملی شی ده. اینا ما گفته سکل، هر چی ما ڈگری درم، MBBS ڈگری درم، اگر او ما انجیکشن کدو یاد نداشته باشم، کار نمایه. باقاعده که مو سکل، آج کل دنیا سکل می‌خوایه. اگر برای بوده یارم کنم، برابر مسکوخ یک کلان چیز است. تایلا لگدن والا یک هنر است. تعلیم خو اگر سکل خو مو ڈیولپ کنیم، مو قوم از کس کم نیست. بہرحال سیاسی ڈیفیکلٹیز است، سیاسی حالات مو کم است، حالات پورا پاکستان، پورا دنیا خراب است. لیکن مو چونکه محنت کش قوم استی اور یکدم آیڈنٹیفای مشنی، ظاہر تعلیم مورا، سکل مورا، بہادری مورا دیگه قوما خوش نداره. یک قصه که شما بیان کنم، یک دردناک قصه است. یک زمانه ما بودم، موقع منسٹر نبودم، یگو کمیٹی تیار شده بود د پولیس اکیڈمی. دیگه او کمیٹی اونا را مهربانی ازنا که مرم خواسته. ما بودم، ڈاکٹر عارفہ بود، یونیسف والا بود، سه چار بلوچ افغان، ډېر معذرت بود. موقع ما کم کم امی یاد گرفتن شروع شده بود. او که بچه از مو 20 بچه وقتی که آمدن، دیگه 20 هزاره بچه بود، باقی 50 بلوچا د پولیس بھرتی کرده بودن. لیکن الحمدلله مو بچه از مو که آمدن، بلوچ بچه بورڈ شدن والا بودن، افغان بچه بویا شدن والا بودن. تمام را من همراه ششته بودم. کمیٹی گفتم که مرا یک پنج نمبر ایکسٹرا بدید که بچه مو چی تعلیم کنه. یک یک بچه از مو A لیول، انگلش لیول، سکل، مطلب یک سکل پیش بود، د بالای شو. خیر، الحمدلله، آخری که اینا ٹائم دید که بس اتنا بار است، اونا رو دور می‌زنن. تمام بچه از کو خدا را تمام شد. اینا دور لگن، تمام شی تمام پاس شد. اینا باز رفت پولیس اکیڈمی سریاب. او هر بدقسمتی است، قصه نمیشه. نزد ما لگی، نزد بلوچا قوما لگی. او ٹریننگ کمپلیٹ کرده مادر، اگر یاد شما باشه، تمام شی وڑا. ای قابلیت مو اینا برداشت نکرد. آیا شما رو مو بچیم، د شهر مو مشتی، آجکل پولیٹیکل حالات مو بسیار، تمام مو خراب است. یعنی که از ما از تو است. لیکن مو هر قدم خو دوست خو بشناسی، دشمن خو بشناسی. مو باید محبت پاکستان را کنی. پاکستان مو نام دیده، پاکستان مو سکول داده، پاکستان مو شناخت داده. مو باید که پرو فیڈریشن باشی. چھوٹا چھوٹا پارٹی تھے ہوتا، لیکن زیاد مو کیسے نا مدد ازینا کنی، بغیر ازی گزاره کردن نمی‌تونی، اگر مستقبل خواسته می‌کنی. همی یک زمان که رضا لالا گپ زد، IPS منسٹر، پیپلز پارٹی چیف سیکرٹری بود، کھوسہ صاحب. ظاہر ہے سیکرٹری مثال تعلیم داره، منسٹر که انپڑھ مقابله ازو. ما مورفتم کدی رضا، امی سینیٹ گیلانی صاحب وزیر اعظم بود، صدر زرداری بود. تو اینا که مر مبرد، او جی ما حقوق بلوچستان را گپ زدم. نموفهمیدم که ما چی بگم. ای سیکرٹری، چیف سیکرٹری مرا باور کراو مدد که بھئی، میڈم، بیگم صاحبہ، یک کس ما بگم، یک کس تو بگی. او پناه گپ نزنی. او غیر مرا گفت که تنها که کلان ہائی آفیشل میٹنگ از آ چار صوبہ منسٹر شده. تو بر بلوچستان آزره افسران می‌خوای. ای چیف سیکرٹری ناصر کھوسہ صاحب را خدا خوش داشته باشه، سر داشته باشه. ای پنج افسران که وقت شما می‌بینید، شیر علی شد، هر چه قصه سر اینا اسسٹنٹ کمشنر آمد، ای 5 سال لگید. اینا که ما ڈبل ڈبل کدم، تگ و دو کدم، اینا افسرای مو خدا جوانی شی برکت دمی جمع. ای کام، ای کار از مو، مو مدد شدی کده نمی‌تونیم زیاد. مو رهنمایی شما رو می‌خوایم. شما رو یاد بدید که باجی ای چی کار روک است، ای چی کار بند است. اگر در بس از ما شونه، در بس رضا لالا شونه، در بس دیگه شونه، مو انشاءالله پیش بریم. لیکن مو بے قوم کسی نه، مگر بد قوم باشیم، بے قوم نباشیم. خدا خوش سلامت باشیم. باز ما انتظامیه را یک اسٹوڈنٹ ما را کار. امی چیز را شما کرده استین. سب سے اول ما در شما کار کنم، ما خود ضرورتمند هستم از کار. ما هیلپ شما می‌خوایم در کار. بسیار بسیار شکر. یک دست مسدس خود ما نگاهی کردم که انشاءالله ای ضایع نموره، چونکه امی معاشره، معاشره از مو که هر رنگ بودک، منه ازی چند از ای مسدس شش مصرع قلمبند معاشره از مو مونه که دفعه دفعه اگر گوش کنیم، به توازن گوش کنیم، انشاءالله که موفهمیم. هزاره نامی مساوات استه، هزاره نامی مساوات استه. در دنیا هر کی، هر کس آماده، مؤمن باشه، بلکه هر چی که انسان آماده، ای بند از ما گفته شده و از مصرع ازی: هزاره نامی مساوات استه، هزاره نامی دنیا سازی استه، هزاره قلب دنیا استه، بغیر هزاره دنیا دنیا نیسته. بیا ای اهل دنیا کد هزاره، بیا ای اهل دنیا کد هزاره، تا د دنیا و آخرت منیر شونی. یعنی ما د آخر از آخرنا چیف گیسٹ از مو که تشریف آوردن، جناب طالب هزاره صاحب، از ما ملتمس هستم که چند از پوائنٹ ها خود از مو شیر کنم. خوب پروگرام داره، بسیار خوب فکر داره. از باره امازون اول چند نقطه از بابت تعلیم گپ بود که چونکه بسیار ضروری است. همی تر که آصف شایان گفت، رضا وکیل صاحب و واجب گفتن. ما همیشه در ویدیوی خو، شاید شما دیده باشین، از بابت تعلیم زیاد گپ زدم. همیشه می گفتم که در او جامعه سنوکر کلب، گیم زون و دیم از مو که آباد باشه، او جایی که است تعلیم گاهی وقت پیش نموره. همیشه توخ که کتابخانه مو، هر جای مو، اکادمیای از مو، اسکولای مو ویران است. یک روز رفتم د چی موگه، یزدان خان اسکول، موگه 350 کل مو استودنٹ داریم. د دور از مو که بودی، مو را جای ملاو نموشد، مو د سوسایٹی رایی موکد از پنجم بار. سوسایٹی والا هم گفت یزدان خان بوری، جای نبود. یعنی بیا توخ موگه 350 کل مو استودنٹ داریم. ما اینجا بسیار ما را افسوس شد. همی تر که باجی گفت، بری از مو قوم واحد راه شارت کٹ است که CSS است. CSS خالی دختروی مو سیٹ را میگیره، بچه ها نمیگیره. مو خود از مو که است از ای خاطر های لیول ایجوکیشن حاصل نتنیستی، ذمہ داری خانه بود. ما خود از ما که است ریزه خوار خو را تیار کرواو کدم. ماشاءالله 2 سال که است در اسلام آباد کلان اکیڈمی است، ناوا اکیڈمی، د اونجی که است CSS تیاری کد. سیم سال خو که است د خانه کد تازه ایگزام CSS داد، د امی سال، اینالی د اگست رزلٹ شی است. ماشاءالله. مو همیشه کوشش کنی که بچای خو یا دختروی خو روزانه چیزون CSS کنی. اگر ما بسیاری جایا ما را دوستای ما موگه تو بسیار غلط مونی، همیشه جوانان تا می‌زنی. ما موگم یار، ما حقیقت را موگم. موگه مو د تعلیم اول نمبری. ما موگم چیز رنگ اول نمبری؟ تا حالی مو یک وکیل نداره، روز مو یک جج نداره. نشان بدی مارا. د هر دفتر موری د خوب خوب پوسٹ که است، خوب ڈاکٹر، کٹا لیول ڈاکٹر نداره مو. باجی مو خبر است. د خوب خوب جایا برو افغان یا بلوچ است. د خوب خوب پوسٹ برو افغان بلوچ است. CSS را توخ کو، سیٹا را افغانا میگیره. از مو بیچاره کو دخترو خالی یک دو دنه، سه دنه به مشکلی کش کده مایده. ما یک چند دنه گروپ بود، از پیشین هم بود، پنج شش نفر بود و 2 سال شده مو اینجا یک کمره را کرایه گرفته، د اینجا میشنی. مو خانه نرفته، قسم خورده. مو منی پنج دنه، سه نفر مو سیٹ CSS گرفته، مو پیشین موری. مو که اکیڈمیای مو سهولت از مو د منی علاقای مو موضوع فایده بال نمیده. اینجا بری از مو بسیار افسوس. باید مو بری ازی کار کنی، خالی گفتو نه، عملی، عملی باید کار کنی. چیز رنگ مو جوانا را روزانه چی از فالتو جایا روک کنی. شوای خو د ډیم ضایع نه، بری ازی هزار دفعه ما گفتم. بوری ډیم را توخ کی نشا 8 بجه تا صبح آباد است. از او بعد تمام روز خاو است. دیگه اینالی طرف مای آنلاین بزنس، آنلاین بزنس د معلومات شمو ما یک معلومات بدم. منی امازون که است، منی آنلاین بزنس 70 فیصد که است منی پاکستان آغاخانی های دیگه شی. ای قدر کم کمیونٹی است و ای قدر پیشرفت است. 70 فیصد. اینالی یک چیز اگر شمو د alibaba.com اگر چیز مونین، آرڈر مونین، از تمام اول آغا خانیار میسج شمو د زو مایه. هیچ شک نداره، د ازونا برسه. ای قدر اینا کنترل کده. د بله آنلاین بزنس از مو د ای جای منصفانه. اول دفعه که اینی riayat.com درو جور موشه، ما به خدا یقین که ما بسیار خوش بودم. ما همیشه کدی هادی صاحب همیشه مو د رابطه استی، هر روز تقریبا یک یک انٹرویو گپ موگی که امی riayat.com هر رنگ شونه اینی باید کامیاب کنی. یک دنه خو مو آنلاین بزنس از خود خو پلیٹفارم داشته باشی د منی علاقه. دیگه بار زیاد گپ را دراز نمونم. یک دفعه دیگه مبارکی موگم و میر هادی خاکسار را مبارکی موگم که ماشاءالله بسیار امو چیز را که او خواهش داشت، شوق داشت که جوانای از مو منی ای کامرس بایه، منی امازون، منی دور دور دیجیتل مارکیٹینگ، منی ازی بایه. او بسیار خوای دیگم داره میر هادی خاکسار. موگه ما نمی‌خواهیم که یک بچه از مو گدایگر باشه، نه یک بچه از مو غریب باشه، نه یک بچه از مو اسپنج والا باشه. دیگه مو د امزی رابطه استی، مو کوششای از مو امی استه که جوانای از مو باید او فیلڈ ره هیچ نگری که فیلڈ از مو نیه. سکاروٹی فیلڈ از مو نبود، فیلڈ افغان و بلوچ بود، مو گرفتی. گلگپه سودا کدو فیلڈ از مو نیه، او ره مو گرفته. اسپنج پوت کدو کار هندویه، مسلمان هیچ نیه، او ره مو گرفته. دیگه مو کسبا ره مو گرفته که او بیخی بی‌عزتی والا کسب استه. امو خوب خوب کسبا ره مو ایله کده، گفته رضا وکیل صاحب اسکیل، بسیار خوب خوب اسکیلای مو اونو ایله کده، د او تر کارا چنگا استه که امو پورا قوم ره مو بدنام کده منی کویټه شهر. دیگه زیاد وقت شمو نمیگیرم، دیگه شمو اجازت می‌خوایم. تشکر. رعایت ای کامرس که رعایت ای کامرس مسلسل اگر کلاسیس شجاع مایه کلاسیس میگیرن، از یک نفر 10,000 روپیه فیس میگیرن و د منی ازی 6 ماهینه کلاسیس استه، یعنی یک ماه شی 10,000 و 6 ماه شی 60,000 روپیه موشه. رعایت ای کامرس بلده شمو یک سهولت راورده که هر چی که سیلرز د منی رعایت ای کامرس خود را رجستر کنه، تا 6 ماه بلده ازونا فری استه. مثال ازی استه که امازون اگر د منی شمو کار کنین، پروڈکٹ ماهانه شمو را، مثال کرایه دکان که اگر بگیرین، 30 دلار شمو میده و امازون 30 پرسنٹ هم میگیره. هر چی سامان شمو د منی ازو سیل کنین، 30 پرسنٹ از خود را میگیره امازون. ایبی د منی ازی کمتر استه. ایبی هم یک پلیٹفارم ای کامرس استه که د منی ازو 17 پرسنٹ میگیره. رعایت بلده شمو یک موقع راورده که تا 6 ماه هر چی که پروڈکٹ شمو د منی ازی سودا کنین، نه شمو کمیشن میگیره و 30 پرسنٹ که هیچ چیز، د بلده ازی فری استه تا 6 ماه د بلده شمو. و هر کسی که می‌خوایه امی د منی رعایت بایه رجستر کنه خود خو را، د امزی آفیس از مو کانٹکٹ کنه و خودون شی هم د اینجا آمده می‌تنه. و اگر امکانات زیاد استه که د زی پیغام از مو د ذریعه سوشل میڈیا ای پیغام از مو پیش موره، مردما زیاد بایه، بلده ازو باز مو یک سیستم دیگر جور کده استی، او موشه آنلاین جور شده بسه، یعنی د یک ټایم 300 نفر د یک گھنٹه د پلیٹفارم زوم میٹینگ، د اونجی 300 نفر شمو گرفته می‌تنین، کلاسیس گرفته می‌تنین. و از ای که د کلان کلاسیس اگر شده، بلده ازو باید که شمو ټایم خو بور کنین، الگ الگ امی 300 نفر. اول هم کس که آمده جای امزو استه، مگر د پاکستان سیٹ خالی نمونده. و د آخر از تمام شمو ممنون و مشکور شمو هستم که د امروزنه تقریب از مو تشریف آوردین. والسلام. گل، اموطور که شمو شنیدین دیگه، بسیار یک خوب اقدام است. بسیار مو مطلب پرسنلی اپریشیٹ مونی اینا را و پرسنلی خود ما خود خو رجستر مونم اینجی. شمو اموطور که شنیدین، اولنا 300 نفر بود، اولنا 300 نفر بالکل مطلب فری موشه و اموطور که شنیدین بھائیجان گفته که د پاکستان سیٹ خالی نمونه، هر چقدر جلدی موشه خودون خو باین رجستر کنین. ایڈریس ازینا هم ازی سر خرتار طرف پل سید گرنیٹ که موری، دم اینجی د تای زیرزمینی اقرا های سکول است. بس بخیر شمو هم اینجی آمده خود خو رجستر می‌کنین. تشکر.